ئەنگلىيەدىكى ئېسسېكس سوت مەھكىمىسىنىڭ ئادۋوكاتلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زۇلۇملىرىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكى ھەققىدىكى قانۇنىي پىكىرنى ئېلان قىلغان. BBC تورىنىڭ 8-فېۋرال خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى سىياسەتلىرى ھەققىدە تەييارلانغان بىر قانۇنىي پىكىردە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ياشايدىغان ئۇيغۇرلارنى يوقىتىش ئۈچۈن دۆلەت كونتروللۇقىدا بىر سىياسەت يۈرگۈزگەنلىكىگە دائىر ئىسپاتلارنىڭ بارلىقى خۇلاسە چىقىرىلغان. لوندوندىكى ئېسسېكس ئادۋوكاتلار بىرلەشمىسىنىڭ ئالدىنقى قاتاردىكى تەجرىبىلىك ئادۋوكاتلار تەرىپىدىن تەييارلانغان 100 بەتلىك دوكلاتنىڭ ئەنگلىيەدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى سىياسەتلىرى ھەققىدە تەييارلانغان تۇنجى قانۇنىي تەتقىقات ئىكەنلىكى مەلۇم. ئەنگلىيە ئادۋوكاتلىرى ئېلان قىلغان بۇ قانۇنىي پىكىر مۇستەقىل مۇتەخەسسىسلەرنىڭ كەسپىي ھۆكمى بولۇپ، بۇ قانۇنىي ھۆكۈم رولىنى ئوينىمايدىكەن، لېكىن ئۇنى قانۇنىي ھەرىكەتنىڭ ئاساسى قىلىشقا بولىدىكەن. دوكلاتتا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئۇيغۇرلارنى قەستەن جىسمانىي زىيانغا ئۇچرىتىش، تۇغماس قىلىۋېتىش ۋە بالا چۈشۈرگۈزۈش ئارقىلىق ئاياللارنىڭ تۇغۇشىنى چەكلەش ۋە ئۇيغۇر بالىلىرىنى جەمئىيەتتىن مەجبۇرىي ئايرىش قاتارلىق قىلمىشلارغا ئائىت دەلىللەر ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ خىتايغا قارشى ئىستانبۇل ۋە ئەنقەرەدە ئۆتكۈزۈۋاتقان نۆۋەتتە تۇرۇش پائالىيىتىنىڭ دائىرىسى كېڭەيدى. قازاقىستاندىمۇ خىتايغا قارشى پائالىيەت باشلاندى. تۈركىيەدە بىر تۈركۈم ئۇيغۇرلار خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسى ۋە ئەنقەرەدىكى خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا پائالىيىتىنى داۋاملاشتۇرۇۋاتقان بىر پەيتتە، قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدىمۇ خىتايغا قارشى پائالىيەت باشلانغانلىقى بىلدۈرۈلدى. ئەنقەرەدە پائالىيەتكە قاتناشقان ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى پروفېسسور ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئەپەندى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى تەلەپ قىلىش پائالىيىتىنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى ئېيتتى. ئۇ، قېرىنداشلىرىمىز بۇ يەردە ئائىلىسى ئۈچۈن نۆۋەتتە تۇرماقتا. ئائىلە نۆۋىتى ئەمدى مىللەت نۆۋىتىگە ئايلاندى. خىتاي خەلقئارالىق سوتلاردا جازالىنىشى لازىم، دېدى. ئابدۇرېشىت ئەپەندى يەنە خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرى ئۈچۈنمۇ چوڭ بىر تەھدىت ئىكەنلىكىنى ۋە بۇ دۆلەتلەرنىڭ بۇنى تونۇپ يېتىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ سابىق رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى ئامېرىكا، ياۋروپا ۋە ئاۋسترالىيە باشچىلىقىدا دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنى تۈركىيەدە باشلانغان بۇ ھەرىكەتكە ئاۋاز قوشۇشقا چاقىردى. Sizin vicdanınız yok mu? Sizin çocuklarınız yok mu? Ha? Siz niye böyle yapıyorsunuz? Benim babam, babam ve kardeşim nerede? Babamın kokunu kokuyorum, özlüyorum. Kardeşimi 4 senedir görmüyorum. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن سابىق پىرېزىدېنت دونالد ترامپنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيەسىنىڭ گەرچە ئۇسلۇبى خاتا بولسىمۇ، ئەمما پوزىتسىيەسى توغرا ئىدى، دېدى. ئامېرىكا CNN تېلېۋىزىيە قانىلىنىڭ بىر پروگراممىدا سوئاللارغا جاۋاب بەرگەن بلىنكېن، ئامېرىكا مەيلى ھەمكارلىق، رىقابەت ياكى قارشىلىشىش مۇناسىۋىتى بولسۇن، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى كۈچلۈك ئورۇنغا قويۇشى كېرەكلىكىنى ئېيتتى. بلىنكېن مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپقا ئادىل بولساق، ئۇنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيەسى توغرا بولدى. ئۇ توغرا ئىش، ئۇنىڭ ئۇسۇلى خاتا، ئەمما ئاساسىي پىرىنسىپ توغرا، دېدى. بلىنكېن يەنە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمەتنىڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيەنى ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىنىڭ مەركىزىگە قويىدىغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ ئۇيغۇرلارنىڭ ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلىش مەسىلىسىدە باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ رەسمىي ئاخبارات ئورگانلىرىنىڭ بىرى بولغان يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ باش مۇھەررىرى خۇ شىچىن تىۋىتتېردا يازغان يازمىسىدا ئۆزىنىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش پىكرىنىڭ بەك قوللاشقا ئېرىشىدۇ دەپ قارىمايدىغانلىقىنى ئېيتتى. خەلقئارا ئولىمپىك كومىتېتى ۋە تەنھەرىكەتچىلەرنىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش چاقىرىقىغا قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن خۇ، خىتاينىڭ بۇ چاقىرىققا ئەمەل قىلغان دۆلەتلەرگە ئېغىر جازا بىلەن جاۋاب قايتۇرىدىغانلىقىنى ئېيتتى. كەم دېگەندە 180 كىشىلىك ھوقۇق تەشكىلاتى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى تۇرۇش ئۈچۈن 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىشنى تەلەپ قىلغان ئىدى. خەلقئارا جامائەت يېقىنقى يىللاردىن بۇيان خىتاينىڭ ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت ۋە مىللىي كىملىكىنى يوقىتىش قىلمىشلىرىغا بولغان نارازىلىقىنى كۈچەيتمەكتە. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىگە قايتىشنى پىلانلىماقتا. ترامپ دەۋرىدە ئامېرىكا مەزكۇر ئورگاننى ئىسرائىلىيەنىڭ دۈشمىنى دەپ باھانە قىلىپ چېكىنىپ چىققانىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن بۇ توغرىلىق بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ دىپلوماتىيە سىياسىتىنىڭ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق ۋە ئادالەتنى ئاساس قىلىدىغانلىقىنى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۈمىدسىزلىك ۋە ئادالەتسىزلىككە قارشى تۇرۇش ۋە ئاساسىي ئەركىنلىكنى قوللاشنىڭ مۇھىم قورالى ئىكەنلىكىنى بايان قىلدى.